بخاري شريف جو ٻيو واقعو توجه ته ڪجانء. جناب رسول الله صلي الله عليه وسلم هڪڙي جڳهه تي ويٺا، هڪڙي عورت آئي، هيڏي ته نهار، عورت آئي، عرض ڪندي پئي آ آقا منهنجي لاء حد لاڳو فرمايو، منهنجي سزا مقرر فرمايو. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ڪهڙو گناهه ڪري آئي آهين، ڪهڙو عيب ڪري آئي آهين؟ آقا مان حمل سان آهيان، جيڪو منهنجي بطن ۾ ٻچو آ، جيڪو منهنجي پيٽ ۾ ٻچو آ، حرام جو ٻار آ. حد لاڳو فرمايو، آقا مان دنيا جي رسوائي برداشت ڪري سگهندي آهيان، دنيا جي گلا برداشت ڪري ويندو، پر آخرت جي سزا وڏي آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، توجه ته ڪجانء، سائين فرمايو، دفع ٿي وڃ مان محمد جي ڪچهري مان. وري اڳيون ڦري آئي، وري پويون ڦري آئي. سائين فرمايو، هلي وڃ، جيسيتائين ٻار ڄمي نه، مان محمد ڏي نه اچجانء. عرصو گذريو، زمانو گذريو، جڏهن ٻار جو ڄائو آ، وري نبي پاڪ ڏي موٽي آئي. آقا! ٻار ڄمي پيو آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، هلي وڃ مان محمد جي ڪچهري مان، جيسيتائين ٻار ماني کائڻ جهڙو نه ٿئي ته نه موٽي اچجانء. جڏهن ٻار ماني کائڻ جهڙو ٿيو، وري سائين جن ڏي آئي. آقا! منهنجي لاء سزا مقرر ڪيو، حد لاڳو فرمايو. مان ان سختي کان بچڻ پئي چاهيان. سائين صاحب کي فرمايو، ٻار وٺوس هٿن مان. سائين فرمايو، توکي خبر آهي ته تنهنجي لاء سزا ڪهڙي آهي؟ جيسين الله، الله جو رسول ڄاڻي. سائين فرمايو، زمين تي کڏو هنيو ويندو، اڌ توکي پوري، پوء توکي پٿر لڳندا، قبول ڪندينء؟ آقا منظور آ، اها به ڳالهه منظور آ، هتون جا پٿر سولا، هتون جي سزا سولي، رسوائي مان سهڻ جي لاء تيار آن، پر آخر جي سزا کان پناهه پئي گهران. توجه ته ڪجانء صحابه، جڏهن اهو ٻار جو ورثو آ، الله اڪبر ڪبيرا، زمين ۾ کڏو کوٽجي ويو، اڌ عورت کي پوري ڪري، صحابه پٿر هڻندا پيا آهن، خبر ناهي چهري تي لڳندو پيو آ، اکين ۾ لڳندو پيو آ، جسم تي لڳندو پيو آ. حضرت خالد بن وليد رضي الله تعالٰي عنه پهلوان صحابي آ، پٿر کڻي ڪري ان عورت جي چهري تي جو لڳائين، توجه ته ڪجانء، رت جي ندي وهي پئي، ڦوهارا رت جا نڪتا، بخاري شريف جو حوالو، خالد بن وليد رضي الله تعالٰي عنه ڪرتي تي ان مائي جي رت لڳي آ، صحابي چوندو پيو آ، اي ڪني عورت، بدڪار مائي، تنهنجو خون به ڪنو آ، منهنجا ڪپڙا خراب ٿي پيا، هوڏي مائي کي پٿر لڳندا پيا آهن، سائين زارو قطار روئندا پيا آهن. ها سائين شفيق نبي آ. سن روئندا پيا آهن، الله رحم جو معاملو فرما. وري خالد بن وليد پٿر کڻي ڪري ٻيو لڳايو. سن هڪل فرمائي، مهلن يا خالد، ڍر ڪر خالد، تڪڙ نه ڪجانء. تڪڙ نه ڪجانء ڍر ڪر. سن روئي پيا. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اي خالد بن وليد! اها اها عورت آ، اڃا ان جو روح پرواز نه ٿيو آ، ستين آسمان تي ان روح جي انتظار ۾ الله جا ملائڪ بيٺا آهن. هن ٻانهي جي توبه رب کي ايڏي ته وڻي وئي آ، ايڏي ته وڻي وئي آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، هڪڙي پاسي ڏانهن 70 گنهگار توبه ڪن، پر هن هڪڙي عورت جي توبه انهي کان اڃا مٿي آ.